قل يا أهل الكتاب هل تنقمون منا إلا أن آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلينا وما أنزل من قبل وأن أكثركم فاسقون۔ بگوش، او کتابیاں، شما بیر نگرت چہ ما بید ہمشیا کہ مئے ایمان آورتگ اللہ ءِ سرا، و ہرچی کہ دیم دیگ بتگ مئے گورا و ہرچی کہ دیم دیگ بتگ پیسرترا، و بے شک شما گیشتریں نافرماناں۔ ہنچو کہ دگہ جاگہے فرمان انت، وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد، سورۃ بروج، کہ کافراں چہ مسلماناں بیر نگپت، بلے ہم پمیشا کہ آیاں ایمان آورتگ زبردستیں و توصیف کتگیں اللہ ءِ سرا۔ بزاں اللہ ءِ سرا ایمان آرگ عیب و خرابی نہ کہ شما پہ آئیا مئے دشمن ببئے، بلکیں نیکیں کارے و مئیگ و شمئے درستانی کامیابی ہمشی تہا انت۔ پمیشا شما ہوں ہمے راہا بزیرت، ہنچو کہ فرمان انت، قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله۔ کہ کتابیاں، مراد یہود و نصاریاں، بیایت ہنچیں ہبرے نیمگا کہ برابر انت مئیگ و شمئے درمیانا، آ ہبر ہمش انت کہ تہنا اللہ ءِ عبادتا بکنیں و گوں آئیا ہچ کسا شریدار جوڑ مکنیں و جوڑ مکنت مئے لہتے لہتینا رب بید اللہ ءَ۔ سورت آل عمران، 64می۔ دراہیں انسانانی مرکز وحدت، یکجا بیگ ءِ جاگہ عقیدہ توحید انت۔ اشی معنی ہمش انت کہ دراہ تہنا یکیں اللہ ءِ غلام جوڑ بباں و ہمائی ءِ حکمانی پابند بباں۔ بغیر اے نکتہ ءَ دراہیں انسانانی یکجا بیگ ناممکن انت۔ اے تہنا اسلام انت کہ مردم ءَ چہ انسانی غلامی ءَ در کنت و ہما یکیں اللہ ءِ غلام جوڑ کنگ لوٹی کہ آ یک وڑا درستانی جوڑ کنوک و واجہ و رودینوک انت۔ قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغضب عليه وجعل منهم القردة والخنازير وعبد الطاغوت أولئك شر مكانا وأضل عن سواء السبيل۔ بگوش کہ آیا من شمارا بگوشاں ہمائی ءِ بابتا کہ آ چہ اشیا خرابتر انت پہ سزا ءَ اللہ ءِ گورا، ہما کہ آئی سرا اللہ ءَ لعنت کت و آئی سرا نوش بیت و جوڑ کتگ چہ آیاں لہتے شادو و لہتے ہوک و ہما کہ شیطان ءِ بندگی اش کتگ۔ ہمے سلتر انت ماں درجہ ءِ تہا و دیرتر انت چہ تچکیں راہ ءَ۔ بزاں عیبدار حقیقتا شما ات کہ شما آئی ءِ حکمانی مخالفت کتگ۔ و شادی ءِ سرجمیں بیان سورۃ الاعراف آیت 163 و 166 ءِ تہا بیان انت، ہمودا چارگ بہ بی۔